هونء ته کاڌو پيتو انسان جي صحت جي لاء ئي هوندو آهي. کائڻ ۽ پيئڻ جون سڀ شيون انسان جي جياپي جو سبب هجن ٿيون. کائڻ جي شيء هجي يا پيئڻ جي، اها صحت لاء فائديمند ضرور هوندي آهي. کائڻ پيئڻ جي ڪيترين ئي شين ۾ ٻين جي ڀيٽ ۾ صحت جا انيڪ فائدا به هوندا آهن، جڏهن ته ڪجهه شيون وري صحت ۾ بگاڙ جو سبب پڻ بڻبيون آهن. پر ڇا توهان ڄاڻيو ٿا ته صحت لاء وڏي فائدن واريون ڪجهه شيون جن کي اسان شوق سان کائيندا به آهيون، موتمار نقصانن واريون پڻ آهن. اڄ اسان انهن پنج شين بابت ٻڌائينداسين جيڪي صحت جي فائدن سميت موتمار نقصانن واريون به آهن. سبز چانهه يا گرين ٽي جي باري ۾ ته توهان سڀني ٻڌو هوندو، اينٽي آڪسيڊنٽ جي ججهي مقدار جي ڪري ان کي پيئڻ واري شين ۾ بهترين سمجهيو ويندو آهي. اها نه رڳو ڪينسر جي خطرن کي گهٽائيندي آهي پر دل جي بيمارين کان به بچائي ٿي. ان کان سواء اها دماغ جي صحت لاء پڻ فائديمند هوندي آهي پر ڪيفين هجڻ جي ڪري ان جو گهڻو استعمال توهان لاء نقصانڪار به ثابت ٿي سگهي ٿو. اها سيني ۾ سور ۽ ساڙي جو سبب بڻجڻ سان گڏ لڳاتار مٿي جي سور جو سبب پڻ بڻبي آهي. ماهرن جو چوڻ آهي ته هڪ ڏينهن ۾ پنج ڪوپ گرين ٽي صحت لاء سٺي ثابت ٿئي ٿي جڏهن ته ان کان وڌيڪ ان جو استعمال خطرناڪ هوندو آهي. دارچيني کاڌن ۾ خوشبو سميت صحت جي تمام بهترين فائدن واري جڙي ٻوٽي آهي. ان ۾ دل جي بيمارين سميت جسم جي سوڄ ۽ بلڊ پريشر کي ضابطي ۾ رکڻ جون خاصيتون هونديون آهن. ان جا فائدا پنهنجي جاء تي پر ان جو گهڻو استعمال ماڻهوء لاء زهر به بڻجي ويندو آهي. ان ۾ ڪيومارين نالي جز به موجود هوندو آهي جيڪو جگر کي تباهه ڪري سگهي ٿو. خاص ڪري جگر جي مسئلن جو شڪار ماڻهن لاء دارچيني جو استعمال انتهائي نقصانڪار هوندو آهي. جائفل هڪ اهڙو انوکي ذائقي وارو مصالحو آهي، جنهن کي کاڌن سميت ڪيڪ جي تياريء لاء به استعمال ڪيو وڃي ٿو، پر رڳو ذائقي جي حد تائين ٿوري مقدار ۾ ان جو استعمال ئي صحت لاء فائديمند آهي. جڏهن ته گهڻي مقدار ۾ ان جو استعمال مرسڪسيسن نالي زهر بڻجي سگهي ٿو، جنهن جي ڪري توهان کي دل جا مسئلا، الٽي، مٿي کي چڪر اچڻ ۽ سور جي شڪايت ٿي سگهي ٿي. اهڙي ريت ڪافي پڻ پيئڻ جي فائديمند شين ۾ شمار ٿيندي آهي. ان ۾ اينٽي آڪسيڊنٽ کان سواء صحت لاء فائديمند ٻيا پڻ جز موجود آهن. ڪافي پيئڻ سان جگر ۽ شگر جي خطرن ۾ گهٽتائي ايندي آهي پر جيئن ته ڪافي ۾ به ڪيفين جو مقدار هوندو آهي ان لاء ان جو گهڻو استعمال اعصابي نظام کي تباهه ڪري سگهي ٿو جنهن جي ڪري بي خوابي، گهٻراهٽ، چڙ چڙائپ، پيٽ ۾ سور ۽ دل جي ڌڙڪي ۾ بي ترتيبي ٿي ويندي آهي. ان ڪري ڪافي به حد اندر ئي پيئڻ گهرجي. ٻين کاڌن سميت جيرا به اسان وٽ مختلف طريقن ۽ وڏي شوق سان استعمال ڪيا ويندا آهن، جن جو استعمال صحت جي وڏن فائدن وارو به هوندو آهي، ڇو ته جيرن ۾ iron, vitamin B twelve, vitamin A ۽ copper جو ججهو مقدار هجي ٿو، پر گهڻي مقدار ۾ جيرا کائڻ به صحت لاء نقصانڪار ثابت ٿيندا آهن. جيرن ۾ وٽامن جي موجودگي چرٻي ڳائڻ جو سبب هوندي آهي، پر گهڻي مقدار ۾ ان جو هجڻ هڪ اهڙي زهر جو سبب بڻبو آهي، جيڪو اکين جي روشني، هڏن ۾ سور ۽ هڏن جي ٽٽڻ جا خطرا وڌائي ڇڏيندو آهي. ان لاء ڄاڻايل شين جو گهڻو استعمال ڪرڻ بدران انهن کي مخصوص مقدار ۾ ئي استعمال ڪرڻ گهرجي.